دیما اللہ جل جلالہ فرمانی، والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان۔ اور ہما کہ اے صحابہ اشان چہ رند کائیں، اے مئے بابت، اے رند مسلمانانی بابت، ہرچی کہ صحابہ چہ رند کائیں، تابعین، تبع تابعین، ہرچی کہ مسلمان دا قیامتا، اشانی فرض، اشانی واجب چی؟ یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان۔ آہانی واسطہ دعائے مغفرت کنگ۔ یعنی صحابہ آن واسطہ بخشش دعا کنگ۔ اے نہیں کہ صحابہ آن عیب بیان کنگ، نہ، آہانی واسطہ بخشش دعا کنگ۔ اور ادا پدا اللہ تعالی آنی ایمان گواہی دیگا۔ ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم۔ اے اللہ، مئے دلا آہانی واسطہ حقد، ہرچی کہ ایمان آورتا اور مستریں ایماندار اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ بعد صحابہ کرام بیتی۔ مئے دلا آہانی بابتا ہچ حقد و کینگ، اے اللہ، مئے دلان توکا مہ بیت۔ اے آیت مارا ہمے تنبیہ کنگا ایں کہ مئے دلانی تہا آہانی بارہ کینگ مہ بی اور مئے زبانانی ہم بند بہ باں آہانی عیب کشگا اور آہانی بدیانی بیان کنگا ما وترا بداریں۔